السلام علیکم دوستو، کیویں حال چال ہے؟ ٹھیک ہیوے، تکڑے وے؟ امید کرینداں کہ سارے بھرا خیر عافیت نال ہوسن، اپݨے گھراں خوش باش ہوسو۔ دوستو، بیک سائیڈ تے ݙیہدے پئے ہوسو کہ اپݨا لسانی مرغا کھڑوتا ہے، فراری جیندا ناں ہے، تے ݙیہدے ہیں او کریز تے کیڑھے حال وچ ہے تے کیڑھے سٹیج تے پہنچ چکے ہے، کریز کھاندے کھاندے، تے ݙیکھدے ہیں اوکوں اندر ونڄ کے۔ دوستو، اے اپݨے مرغے دے اندر دے حالات ہن، کیج دے اندر ماشاءاللہ پوچھ تاں ساری ڈھا چھوڑیس تے بس اتلے وال ہی ڳچی آلے جیکوں گردن آلے آہدے ہیں، او ہی ولا نویں کریندا پیا ہے تے سارا ماشاءاللہ بڑا چمک وچ آندا پیا ہے۔ تاں دوستو، ایکوں کہیں ٹائم which تاں ستھرا گھیو ݙیندے رہے، لیکن ہݨ کہیں استاداں منع کیتے، انہاں آکھیا ستھرے گھیو کول اویان آلے کیپسول جیڑھے ہن نا 400، او ماشاءاللہ کوئی ہک روزانہ دا ݙیندے پئے۔ تساں ݙیکھ سڳدے وے کہ حالے موسم ٻہوں گرم ہے تے ککڑ مرغا بڑا گرمی چ کھڑے۔ تے ماشاءاللہ دوستو، مرغے دا تساں کھڑوݨ چیک کرو تے حساب کتاب ماشاءاللہ کریز وچ کافی بہتری گھدی آندے تے بڑی چمکدار کریز گھدی آندے۔ تے ہݨ ماشاءاللہ پوچھ تے وی زور لائی پیا دوستو، نویں کھمب وی کڈھدا پیا پوچھ آلے تے گردن آلے وی، تے گردن آلے کندل وی نویں کریندا پیا، کنڈل جیکوں اساں آہدے ہیں۔ تے فی الحال داݨا ہی اڳوں پیس، تہاکوں نظر آندا پیا ہوسی پاݨی وی، لیکن او خوراک نہیں کریندا پیا جیڑھی ایکوں کرݨی چاہیدی ہے، کیونکہ گرمی ٻہوں زیادہ ہے فی الحال۔ تاں تساں ݙیہدے پئے وے کہ ککڑ دا آپس وچ منہ نہیں ملدا پیا۔ تے ماشاءاللہ ککڑ دا شوق ہی کر گھنو۔ اے ذرا اڄ مستی چ کھڑے جو ٻاہر ایندی اپݨی ککڑ ودی ہے، لیکن اوں ککڑ کوں ایندے نال فی الحال مہینہ حالے وی نہ چھوڑیندے، کیونکہ اگر ایندے نال چھوڑ ݙتی تاں وت ایندی کریز نامکمل رہ ویسی۔ تے ایندی کریز تاں انشاءاللہ لازمی اساں مکمل کرݨی ہے، کیونکہ ایندی کریز واسطے تاں اساں ٻہوں ہی محنت کریندے پئے تے اللہ تعالیٰ ساݙی محنت کوں رنگ لاوے۔ تے دوستو، انشاءاللہ لائک، شیئر تے سبسکرائب کر چھوڑا کرو، دعاواں یاد رکھا کرو تے انشاءاللہ ساݙیاں وی دعاواں تساں بھراواں دے نال ہن، ساکوں سپورٹ کیتا کرو۔ تے انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو چ۔ اللہ حافظ۔